سمو كيزياتو متلين ميهون فكر ورد بيتي كالتغني لما بموتي من تغني آهون من تغني دمو من تغني آهون من تغني دمو دانكيرانا ليبت أنت أكون من نقر أنت إيشي أركس رماشيني نقروا أنت نادر لدي من نقر أنت تشودروس أنت نادر لدي زفنوا مري ترونه ديه هيكو ترونه በጣም ጥሩ ነው ሌላም ጊዜ እንደ ስራ እየተዋችሁ አንዳንድ ዘፈን አውጡ ጥሩ ነው እንዴት ነበር አልገባኝ ግባ ውሻ ድሮስ አንተ ገባሃል አንተ ደደብ አባት የገባበት ጉድጓድ ግባ ደነስ